بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم اللهم صل على محمد وآل محمد وأسلم اللهم صل على السلام عليكم ورحمة الله وبركاته علیکم السلام وعلیکم السلام ورحمۃ اللہ السلام علیکم خوب هستید همه شما دوستان و عزیزان بله آقا ما خوبیم خوب و متشکرم خانواده شما خوب هستند بله آقا آنا خوب هستند این شب همه شما دوستان بخیر خوب هستی شما دوستان خوب و ممنون خانواده شما خوب هستند شما چه خبر؟ خوب هستند انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید سلامت باشید سلامت باشید. صدای من میرسد به همه شما دوستان و عزیزان ایثار فاطمه زیبا زیدی زینب بی زینب دار سیدہ ارم صدای من میرسد شان سکینه شبیه زینب صدای من میرسد به همه شما دوستان آقای فیضان طاهره و نشاط فاطمه صدای شما نمیرسد شما حرف نمیزنید خیلی خوب صدای من میرسد ایلیا نقوی ایلیا سلام شما خوب هستی ایلیا نقوی صدای من میرسد بله خیلی خوب ایلیا نقوی صدای من نمیرسد خیلی خوب خب گلناز فاطمه سلام شما خوب هستی من خوبم شما خوبی؟ خوبم متشکرم خانواده شما چه خبر آنها خوبند خانواده شما چه خبر آقا؟ آنا خوب هستن شما چه کار میکنی من الان سر کلاس هستم شما چه کار میکنی آقا؟ من هم الان سر کلاس هستم و با شما صحبت میکنم شام خوردی شما بله آقا من شام خوردم شما شام خوردی؟ بله من هم شام خوردم شما چند تا نان خوردی من هشت نان خوردم خیلی خوب شما شما در شام چند تا نان خوردی؟ من 3 تا نان خوردم شما چند تا خودکار آبی داری من 78 خودکار آبی دارم بله شما بفرمایید شما کیف چند روپیه خریدی من 978 8 روپیه من کیف 978 روپیه خریدم 978 روپیه خریدم بله متوجه هستید بله آقا خیلی خوب شما بفرمایید بله شما موبایل چند روپیه خریدی من موبایل 7978 روپیه خریدم من موبایل 7978 روپیه خریدم متوجه هستی بله آقا بھی بخشید وہ جو 7 لکھے ہیں اگر اس سے ایسے بھی تو پڑھ سکتے ہیں 72 902 نہیں 978 بله شما بفرمایید گلناز فاطمه بله آقا شما قیمت این یخچال چند است قیمت این یخچال چند است 57 پورا جمله قیمت این یخچال قیمت این یخچال 57,978 روپیه است بله قیمت این یخچال 57,978 روپیه است متوجه هستی بله آقا بله خب شما بفرمایید بله
قیمت این ماشین چند است؟ قیمت این ماشین 457,978 روپیه است. روپیه است. قیمت این ماشین 457,978 روپیه است. متوجه هستی؟ بله آقا. خیلی خوب. شما بفرمایید. بله. قیمت آن خانه چند است؟ قیمت آن خانه 3,57,978 روپیه است. روپیه است. بله آقا. قیمت آن خانه چند است؟ قیمت آن خانه چند است؟ قیمت آن خانه 63,457,978 روپیه است. روپیه است. بله. قیمت آن هواپیما. قیمت آن هواپیما چند است؟ قیمت آن هواپیما 2,603,000 نہیں 200 مليون 4,050 فارسی میں 4,000 کب ہوتے ہیں؟ نہیں یہاں سے ہوتے ہیں وہ 4,000. بله. 2,263 milionu 4,978 روپے است. بله. قیمت آن کشتی. قیمت آن کشتی چند است؟ قیمت آن کشتی 5,263,978 روپے است. روپیه است. خیلی خوب. شما بفرمایید قیمت آن کشتی چند است؟ قیمت آن کشتی 85,263,457,978 روپے است. خیلی خوب. آن آقا چند روپیه دارد؟ آن آقا قدر 9,080,000 یعنی چی؟ 900 آقا قدر 9,985 ملیارد 263 ملیون 457,978 روپے دارد. یہ اتنی بار ریپیٹ ہونے کے بعد بھی آپ کو اسپیڈ نہیں آئی. 260 سے کتنی بار بولنا پڑا؟ 978 450 260 سے 978 3 سے بڑی تو گنتی نہیں بولی جاتی. فارسی میں 3 سے بڑی گنتی تو نہیں بولی جاتی. اب میں نے بار بار بلوایا. بولنا تو وہی تھا نا 260 سے. ایسا تو نہیں ہے کہ جب یہاں پہ تھا تو 260 سے, اگر یہ آ گیا تو 260 سے نہیں رہے گا. اصل میں آگے انگلش والے رٹ گئی ہے, وہی زبان پہ آتی ہے. اتنے دن سے پریکٹس کرا رہا ہوں, یہ آنی چاہیے. 985 ملیارdo 260 milionu 457,978 روپیه. متوجه شدی؟ بله تحسین فاطمه سلام, شما خوب هستی؟ سلام آقا, خوبم ممنون. شما خوبی؟ خانواده شما خوب هستن؟ آنها خوبن. خانواده شما چه خبر؟ خوب هستن. شما چه کار میکنی؟ من الان با شما صحبت شما چه کار میکنی؟ من هم الان سر کلاس هستم و با دوستان صحبت میکنم. شما بفرمایید سفر خوش گذشت؟ بله آقا, سفر خوش گذشت. خوش گذشت یا خیلی خوش گذشت؟ خیلی خیلی خوش گذشت. آها. شما برای تفریح رفتی؟ بله آقا. کار خوبی کردی. چند روز آنجا ماندی؟
هشت روز آقا. من 8 روز آنجا ماندم. 8 روز آنجا آنجا ماندم. ماندم. اینجا دقت کنید. شما بفرمایید. بله. شما این ماژیک را چند خریدی؟ این ماژیک را چند خریدی؟ چند روپیه خریدی؟ من این ماژیک را 86 روپیه خریدم. 86 روپیه خریدم. بله. قیمت این کیف چند است؟ قیمت این کیف 786 روپیه است. بله. شما بفرمایید. بله. متوجہ ہستید اینجا؟ بله آقا. پہلے تو یہ بھی سوچنا پڑ رہا ہے کہ کون سی چیز کتنی قیمت کی ہوتی ہے، اس چیز کو ذہن میں لاؤں. بله آقا. بھلے فرمائے کیا چیز ہو سکتی ہے 9000 میں؟ سفر کا ٹکٹ. بھلے. لباس شما لباس چند روپیے خریدی؟ من لباس 9786 روپیه خریدم. ہاں. موبائل چند روپیے خریدی؟ موبائل چند روپیے خریدی؟ موبائل 59786 روپیه خریدم. ہاں. برادر شما چند الان بله چند روپیه دارد؟ برادر شما چند روپیه دارد؟ برادرم 459786 روپیه دارم. دارد. دارد. بله. خیلی خوب. شما بفرمایید. بله. قیمت آن خانه، قیمت یا بگید مثلا قیمت این ماشین، قیمت این ماشین چند است؟ قیمت این ماشین چند است؟ قیمت این ماشین 6,459,786 روپیه است. بله. خیلی خوب. قیمت آن ماشین چند است؟ قیمت آن ماشین 36,459,786 روپیه است. بله. خیلی خوب. قیمت این هلیکوپتر، قیمت این هلیکوپتر چند است؟ قیمت این هلیکوپتر 236,459,786 روپیه است. بله. خیلی خوب. آن کشتی، قیمت آن کشتی چند است؟ قیمت آن کشتی قیمت آن کشتی 8,236,459,786 روپیه است. بله. خیلی خوب. قیمت آن کشتی چند است؟ قیمت آن کشتی 78,236,459,786 میلیون است. قیمت روپیه است. شما چند روپیه می‌خواهی؟ من 978,236,459,786 روپیه است. روپیه می‌خواهم. روپیه می‌خواهم. شما از همسرتان چند روپیه می‌خواهی؟ بگید من از همسرم 978,236 نه 978 میلیارد و 236 میلیون و 459,786 روپیه می‌خواهم. بله؟ بله. یا بگید من از خدا می‌خواهم. من از خدا می‌خواهم. انشالله خدا به شما ایدی می‌خواهم. بله خدا به شما انشالله اینقدر پول بدهد. و از شما ایدی می‌خواهم آقا. از من می‌خواهی بیا اینجا تشریف بیاری، مهمان ما باشید. مهمان ما باشید. ما بله متوجه هستید دوستان؟ بله آقا. صدای من میرسه به همه شما دوستان؟ بله آقا. بله آقا. سما فاطمه رضوی سلام، شما خوب هستی؟ سما فاطمه و علیکم السلام. مشکلی داری؟ صدای شما نمیرسد. بله سلام آقا. و علیکم السلام. خوب هستی شما؟ خوبم ممنون. شما خوبی؟ خوبم. خبر شما چه خبر؟
An hapo malkano de shuma che khabar hala. شما الان چه کار میکنی؟ من الان دارم غذا می‌پزم. غذا میپزی؟ بله. خیلی خوب. شما بفرمایید. بله، قیمت آن ماشین چند است؟ بله آقا. قیمت آن ماشین 900 هزارو 900 واو، 900 946 هزارو چار نہیں ہے، پہلی بات تو 40 ہے یہ. بله آقا. 946 946 هزارو 946 هزارو 435 روپیه 435 است. روپیه است. بله، قیمت این ماشین 946. دیکھیے 946 100 کچھ سے بڑھتی نہیں ہے گنتی. فارسی میں 100 کچھ ہی کو ایک ساتھ بولا جاتا ہے. 946,435 تین سے 3 ڈیجٹ سے زیادہ، لہذا اس اکیلے کے ساتھ 1000 مت لگائیے گا. 1000 تو ایک ساتھ لگایا نہیں جائے گا، ٹھیک ہے نہ اس کے ساتھ ایسا کچھ لگائیے گا. سیدھا سیدھا 946,000 ایک ساتھ ملا کے. 3 کو ایک ساتھ ملایا جاتا ہے. 3 کو ایک ساتھ ملایا 3 سے جاتا بڑی ہے. گنتی ایک ساتھ نہیں بولی جاتی. 9 آپ یہ کہنے لگے 9400 نہیں، سیدھا 946 ہزاروں. جی بس یہ دیکھنا ہے کہ ڈیجٹ کون سے نمبر کا ہے، ٹھیک ہے. بله آقا. سمجھ میں آیا؟ خیلی خوب. بفرمایید قیمت این خانه چند است؟ سما فاطمه. بله آقا. قیمت این خانه 30 میلیون و 3 میلیون 500 بله بفرمایید. ببخشید آقا. قیمت این خانه قیمت این خانه 3 میلیون و 500 3 میلیون و 545 هزار و 346 روپیه است. 46 روپیه. بله 46 3 میلیون و 545 هزار و 346 روپیه است. بله بس اتنا دھیان رکھنا ہے کہ یہ سینکڑوں کا خانہ ہے، یہ 1000 کا، یہ ملین کا، اور اگلا ملیارڈ کا. بس اتنا یاد رکھیے گا. 3 کر کے، اس لیے ہر 3 کے بعد میں نے کوما لگا دیا ہے. بس یہ دیکھیے گا کہ 3 یا تو اکیلا ہوگا تو اکیلا بولا جائے گا 5 ملین، 2 کے ساتھ ہے تو 46 ملین، 3 کے ساتھ ہے تو 546 مثلا 1000 مثلا ملین کہہ رہا ہوں 1000، ٹھیک ہے. 3 سے بڑھ کے ایک ساتھ نہیں جوڑا جائے گا. 3 سے بڑھ کے 545 اس سے بڑھ کے نہیں. آپ انہیں کہتے 4545 نہیں، 545 اس سے بڑی گنتی ایک ساتھ نہیں بولی جاتی. اس سے بڑی گنتی ایک ساتھ 3 اس ڈیجٹ سے زیادہ ایک ساتھ نہیں بولی جاتی. 3 سے 3 اگر ہے 3 ایک ساتھ بولی جاتی ہے، ٹھیک ہے. متوجہ ہے؟ بله آقا. بله بفرمایید قیمت آن خانه چند است؟ بله آقا. قیمت آن خانه 68 میلیون و آقا ہمیں سے پوچھیں. بھلے بھلے سما فاطمے سے پوچھ رہا ہوں. سکینہ بانو خانم. بھلے فرمائیں. بله آقا. بھلے فرمائیں سما فاطمے. قیمت این خانه کیا چند پوچھا؟ است؟ قیمت این خانه چند است؟ قیمت این خانه 68 میلیون و 735 هزار و 945 روپیه است. روپیه است. احسن. خیلی خوب. قیمت این هواپیما چند است؟ قیمت این هواپیما 568 میلیون و 735 هزار و 945 روپیه است. آپ کو کبھی بھی اگر لمبی گنتی ایک ساتھ آ جائے گا، ساری کو نہیں دیکھنا ہے، سب کو نہیں دیکھنا. مثال کے طور پر آپ کے پاس گنتی اتنی لمبی آ جائے،
مثال کے طور پر مثال دے رہا ہوں مثال دے رہا ہوں کہ آپ کے پاس اتنی گنتی آ جائے. ٹھیک ہے, تو آپ پوری کو ایک ساتھ مت دیکھیے گا, گھبرا جائیں گے. فارسی میں بس آپ کو کرنا ہے ہر 3 کے بعد ایک کوما لگا دینا ہے. 3 کو ایک ساتھ بول رہے ہیں. پہلے 3 سینکڑوں میں آتے ہیں, دوسرے 3 ڈیجٹ ہزار میں آتے ہیں, تیسرے 3 ڈیجٹ ملین میں آئیں گے, چوتھے ملیارڈ میں آئیں گے. اتنا آسان ہو جاتا ہے. اب آپ کو کرنا ہے 986 ملیارڈ. ٹھیک ہے, 986 ملیارڈ 354 ملین 563,792 ہے نہیں. سیم ایسے ہی فارسی میں ایسے ہی تو بولتے ہیں 986 ملیارڈ 354 ملین 563,792. اب فارسی میں کیسے بولیں گے؟ 986 ملیارڈ 354 ملین 563,792. ٹھیک ہے, جب آپ گنتی لمبی پوری دیکھیں گے تو گھبرائیں گے. آپ بس ہر 3 کے بعد ایک کوما لگا کے دیکھ لیجئے. جی مثال کے طور پر آپ کے پاس 5 ڈیجٹ کی گنتی آ جائے. آغا ٹھیک ہے, تو آپ دیکھیے کہ 3 کے بعد کوما 2 بچ رہے ہیں, تو آپ کہیں گے 53,486. بلے آقا. متوجہ شدید دوستان یا نا؟ بھلے آقا. بھلے زینب دار والے پہ فرمائش اس میں کچھ نہ پورے کچھ پوچھو. 12 جی آغا اس میں پورے 12 لفظ ہیں, مطلب پورے 12 عدد ہے, اور اگر 12 سے زیادہ 13 ہو جائیں گے تو کیسے کہیں گے اس کو؟ بھائی اتنی یاد کر لیجیے, اتنے کے کم ہیں, اس سے زیادہ اور کیا چاہیے؟ نہیں آئے گا نا آغا 13, اگر کیونکہ 3 اور 3 اور 3 اور پھر اگر زیادہ ہو گیا تو اس سے آگے کی گنتی بھیا اگر سائنٹسٹ یا ویسے لوگ بتا سکتے ہو تو بتا سکتے ہو, اس سے بڑی گنتی اور کیا ہوگی؟ جی 12 ڈیجٹ کا جو نمبر پھر وہی گنتی شروع ہو جائے گی نا, 250 ملیارڈ 512 ملیارڈ اتنے ہزار ملیارڈ ایسے ہو جائے. جی آغا جی. متوجہ شدید آفرین زہرا سلام شما خوب ہستی؟ سلام آقا, من خوبم, شما خوبی؟ خوبم ممنون. مطالعہ کی درس دوستان درس مطالعے فرمودید یا نا؟ بلے آقا. سب لوگوں نے درس مطالعہ کیا, مباحثہ کیا, برائے امتحان دوستان آمادہ ہستید یا نا؟ بھلے آقا. برائے امتحان دوستان آمادہ بلے آقا. ہستید. سائمیں کچھ عرب اینجا باشید دوستان فقط. برائے امتحان دوستان آمادہ ہستید یا نا؟ بھلے آقا. بلے آقا. بھلے آقا. بھلے آغا. حتماً دوستان برائے امتحان آمادہ باشید. تو بخانی یہ کام اب متن بھی پڑھ لیجئے. نور معصومے سلام آفرین زہرا شما بخانید, گوش کنید و بخانید دوستان, گوش کنید و بخانید. بھلے آقا. بسم اللہ الرحمن الرحیم. در آن دانشگاه 2347 دانشجو درس می‌خوانند. اس دانشگاہ میں اس مدرسے میں 2000 دانشگاہ مدرسے کو کہتے ہیں. اس یونیورسٹی میں 2347 اسٹوڈنٹ پڑھتے یونیورسٹی ہیں. میں 2347 اسٹوڈنٹ پڑھتے ہیں. بھلے شما پہ فرمائید ایمان زہرا آپ ہی تھیں؟ سلام آغا. وعلیکم السلام. شما پہ خانی شمارے یہ 2. در کتاب خانه مدرسه ما 12,385 کتاب وجود دارد. ہمارے اسکول کی لائبریری میں 12,385 کتاب ہیں. بھلے ہمارے اسکول کی لائبریری میں 12,385 کتابیں ہیں. کتابیں وجود
रखती हैं। इसमत फातिमे शुमारे से Salam Aka, Bismillahirrahmanirrahim. An Faruşunde dar Faruzgahash hududi bisto se hazaro şişsado हजार नहीं kilo हजारों, hazaro şişsado kilo शिशत किलो, शिशदो का है, शिशत किलो बेरेंज दारद। range darad आन उस फुरुशंदे दर वो फुरुशगाह फुरुशगाह में ना, आन फुरुशंदे वो बेचने वाला अपनी दुकान में 203,000 हुदूदे यानी तकरीबन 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 बिस्तो से approximately हजार यानी 203 लोग बिस्तो से का मतलब 203 कह रही हैं। 200 को दिविस कहते हैं इसमत फाते में, 200 को दिविस कहते हैं, ये 20 है, 20 यानी 20 23,000 ऐसे रुके आप सब लोग तवज्जो दीजिए, गिनती को आप ऐसे भी तो समझ सकते हैं, 20 यानी 20 और 3 23 है नहीं, 20 और 3 23,000 व 23,600 किलो बेरेंज रखता है। वो बायर, वो बेचने वाला अपनी दुकान में तकरीबन 23,600 किलो चावल रखता है। निशात रजावी जूद बाशिद बलवाली से 1 किलो बिरेंज से 1,900 तुमान का 1 किलो गंदम से थोड़ा देखिए, इसलिए कहता हूं कि ज्यादा चबा वो करेंगे तो बदहजमी हो जाती है, ठीक है। चबा के खाना चाहिए, खाना जैसे ऐसे ही इबारत पढ़ते वक्त एकदम से लंबा मत पढ़ लिया कीजिए, एक साथ तर्जुमा करेंगे तो जैसे कितने वर्ड छोड़ देंगे बीच में तर्जुमे के, थोड़ा 1 किलो बिरेंज 1 किलो चावल से 1,900 तुमान 3,900 तुमान के हैं। थोड़ा तर्जुमा किया करते हैं जब तर्जुमा करते हैं तो। कमाल यह है कि आप लोग सबके सब पढ़े लिखे लोग हैं, कॉलेज यूनिवर्सिटी के, उसके बाद भी ये बात मुझे समझानी पड़ती है कि जब हम इबारत पढ़ के ट्रांसलेट कराई जाती है, खाली इबारत पढ़वाएं तो पढ़िए, जब ये तर्जुमे के साथ पढ़वाते हैं तो थोड़ा करके तर्जुमा करते हैं। लंबा इबारत एक साथ पढ़ के ट्रांसलेट करेंगे तो बहुत सी वर्ड्स और बहुत सी बातें छूट जाती हैं, और लफ्ज टू लफ्ज छोटा करेंगे तो लफ्ज टू लफ्ज तर्जुमा कर पाएंगे। 1 किलो बेरेंज 1 किलो चावल से 1,900 तुमान 3,900 तुमान के हैं। चेशो निशात पाते में खामोश हो गई। 1 किलो गेहूं 150 6050 तुमान है। वाह, इससे अच्छी गिनती नहीं हो सकती। 6050 का मतलब आप समझिए कितने हुए, 6,050, और ये कितने हैं 650 आपने कहा 6050 कितने हुए, 6050 6,050 बैठे ये, और ये कितना है, मैंने इसीलिए कहा लफ्ज में देख लीजिए, 600 और 50, 600 और 50 कितने होते हैं 650, और आपने कहा 6050 650 जी। 1 किलो चावल 3,900 तुमान के हैं, और 1 किलो गेहूं 650 तुमान के हैं। ताजीम फातिमे शुमारे ये 5 सलाम। इन खानों कारमंदे बैंक मिली ईरान है। ये औरत ये लेडी बैंक मिली ईरान बैंक के मिलिए ईरान की एम्प्लॉयर हैं। बैंक के मिलिए ईरान, मिली यानी नेशनल, ईरान नेशनल बैंक की एम्प्लॉयर हैं, यानी ईरानी नेशनल बैंक में काम करती हैं। ये औरत ईरान नेशनल बैंक में काम करती हैं। वो हर रोज पुलहाए ज्यादा राह में शुमारत, वो रोजाना ज्यादा पैसे गिनती हैं। ज्यादा नहीं, पुलहाए ज्यादा बहुत से पैसे गिनती है, वो रोजाना बहुत से पैसे गिनती हैं। शबीहा ज़ैनब शुमारे ये 6 अस्सलामुअलैकुम आगा। वालेकुम सलाम। खाने हुसैन दर खियाबान अमीनत, हुसैन का घर अमीन रोड में है। अमीन रोड पे है। او خانه‌اش را 250 میلیون تومان می‌فروشند. उसने अपने घर को او खाने अशरा वो अपने घर को उसने अपने घर को
نہیں اس نے اپنے گھر کو کیوں کہہ رہی ہیں؟ او خانه اشرا وہ اپنے گھر کو 250 میلیون تومان میں فروشد وہ اپنے گھر کو 250 میلیون میں بیچے گا یا بیچتا ہے. بھلے حسین خانہ حسین در خیابان امین است. حسین کا گھر امین روڈ پر ہے وہ اپنے گھر کو 250 میلیون کا بیچے گا. بله متوجه شدی سیدہ ایران شماره 7 زود باشید دوستان جلدی جلدی. سلام. وعلیکم السلام. من باقارت بتائیے کل کلاس میں نہیں تھی کارت پڑھایا تھا میں نے کارت اعتباری پڑھایا تھا اس لیے کہتے ہیں کہ میں پروناؤنسیشن کراتا ہوں تو بولا کیجیے من با کارت اعتباری از با آبر بانک پول میگیرم. من با کارت اعتباری میں اے ٹی ایم کارڈ سے از آبر بانک یعنی اے ٹی ایم مشین سے پیسے لیتی ہوں. پول میگیرم پیسے نکلواتی ہوں. نہ نکالتی میگیرم کے معنی گرفتن کے معنی لینا لکھوایا تھا. پول میگیرم پیسے لیتی ہوں و در کیفم میگزارم اور اپنے کیف میں رکھتی ہوں. میں اے ٹی ایم کارڈ سے اے ٹی ایم مشین سے پیسے نکال لیتی ہوں اور اپنے بیگ میں رکھتی ہوں. زیبا میں اپنے ڈیبٹ کارڈ سے پہلے زیبا زیدی وعلیکم السلام شماره 8 تاجرها در خرید و فروش بیشتر از چک یا کارت اعتباری استفاده میکنند. بزنسمین لوگ جو ہے خرید و فروش میں زیادہ تر چیک یا ڈیبٹ کارڈ یوز کرتے ہیں. چیک یا ڈیبٹ کارڈ یوز کرتے ہیں. زینب بی سلام. فروشنده با ماشین حساب کیلکولیٹر سے ماشین حساب کسے کہتے ہیں؟ کیلکولیٹر کو. بیچنے والا کیلکولیٹر سے پول غذاها حساب میکنند. کھانے کے پیسوں کا حساب کرتا ہے. کھانے کے پیسوں کا حساب کرتا ہے. متوجہ شدید. شان سکینے قیمت این ماشین 5 میلیون و 500,000 تومان است. قیمت این ماشین 500 میلیون و 500,000 تومان است. قیمت این خودکار چند است؟ تومان میں ساری باتیں 1,250 تومان است. قیمت این دوچرخه چند است؟ شان سکینہ آپ کی آواز کٹ رہی ہے. قیمت ان دوچرخے 152. قیمت این سر کے یہ 150 ارے 2,000 ہے. 100 اور 1,000 کے لیے ایک نہیں لگاتے ہیں. خالی 100 کو 100 کہہ دیتے ہیں اور خالی 1,000 کو 1,000 کہتے ہیں. یہ 150 کو مت کہتے. 100 کے لیے ایک نہیں لگایا جاتا ہے. 1,000 کے لیے ایک نہیں لگایا جاتا ہے. سیدھا 1,000 کہیں گے تو ایک ہی 1,000 ہے. 2,000 کے لیے 2 لگانا پڑتا ہے. ایسے ہی 100 کے لیے ایک نہیں لگایا جاتا ہے خالی 100 لگایا جاتا ہے. بتائیے قیمت ان دو چرخے چند ہے؟ 150 2,000. بھلے 150 2,000 تومان. آپ کی آواز ڈسٹرب کر رہی ہے نیٹ ورک سے نہیں ہے شان سکینے. آپ دوبارہ جوائن کر لیجئے. خب سکینه بانو خانم قیمت این یخچال چند است؟ السلام علیکم. وعلیکم السلام. قیمت این یخچال 937,500 تومان. 500 کس نے لکھوایا تھا آپ کو؟ کل نہیں تھی آپ کلاس میں. کل میں نے ویڈیو بھی نہیں دیکھی. 500 لکھوایا تھا میں نے. 500 اوکے. قیمت این یخچال 937,500 تومان است. 500 تومان. بله. طاهر بطول قیمت این یخچال چند است؟ سلام آقا. وعلیکم السلام. قیمت این لباسشویی. قیمت این لباسشویی چند است؟ قیمت این لباسشویی 702,000 تومان است. بله 702,000 تومان است. 702. آقای فیضان قیمت این خانه چند است؟
سلام آقا. قیمت این خانه 210 میلیونو 750,000 تومان. بله 210 میلیونو 750,000 تومان. بله 750,000 تومان. بله آقا. شما بفرمایید مریم قیمت این کشتی چند است؟ قیمت این کشتی چند است؟ سلام آقا. و علیکم السلام. قیمت این کی 2 میلیارد و 520 میلیون و 470,000. 480,000 تومان است. بله قیمت این کشتی 2 میلیارد و 520 میلیون و 480,000 تومان است. بله شمردن یعنی گننا، مضارع اخباری میشماری میشمارد. بله میشمارد کے ساتھ جو لوگ یہ کہہ رہے تھے نا را با از کہاں استعمال ہوتا ہے، میں نے بتایا تھا اس کا قاعدہ قانون سماعی ہے. آپ دیکھیے اس لیے جب بھی کوئی ایسی بات آتی ہے ہر درس میں می شمارت کے ساتھ لکھ دیا انہوں نے کہ می شمارت کے ساتھ را آتا ہے. پول را می شمارت، حساب کردن کے ساتھ را آتا ہے. پول را حساب می کنند. بلے کہاں بے کہاں اس. بلے لطفاً توجہ کنی میں نے جیسے بلے بھی فرمائی. اگر یہ تومان کا مطلب کیا ہوتا ہے؟ بہت بڑھیا. اس میں شما چیز اگر آفرین زہرا، اگر تومان اردو میں بھی یہی میننگ لکھا ہوا ہے. آپ یہ بتائیے کہ انگریز بھی اگر انڈین روپیے کہے گا تو روپیہ ہی کہے گا انڈین پیسوں کو یا کچھ اور کہے گا؟ روپیہ ہر زبان میں روپیہ ہی کہنا پڑے گا نا انڈین کرنسی کو. تو جب ایران کی کرنسی کا نام تومان ہے تو تومان ہی بولا جائے گا دنیا کی ہر زبان میں. ایرانی کرنسی تومان، ڈالر امریکی کرنسی ہے تو دنیا کی ہر زبان میں ڈالر ہی کہا جائے گا. انڈین روپیہ بولتے ہیں روپیہ کہا جائے گا. تو ایران کے پیسے کو تومان کہتے ہیں تو تومان ہی بولیں گے. نہیں تومان کے معنی تھوڑا ہی ہے کیا؟ اب آپ کو کوئی پوچھنے لگا روپیے کے کیا معنی ہے تو کیا بتائیں گے روپیے کے کیا معنی ہے؟ کہیں گی انڈین کرنسی ہے روپیہ. ایسے وہ کہیں گے تومان کے معنی کیا ہے؟ تومان ایرانی کرنسی ہے، یہ تومان ہے. ہم جب گڈے نکالتے ہیں تو کہتے ہیں میں روپیے گن رہا ہوں. جب ایرانی نکالیں گے تو کہتے ہیں میں تومان گن رہا ہوں. جب امریکی نکالیں گے تو کہتے ہیں میں ڈالر گن رہا ہوں. بنگلہ دیشی کیا کہے گا؟ میں تو بنگلہ دیش بھی روپیہ ہوتا ہے. ٹکا گن رہا ہوں میں، ٹکا گن رہا ہوں میں، دھیلا گن رہا ہوں. مثلا دھیلا بھی تو کرنسی ہے ہر ملک کی. جیسے یوروپ کی کرنسی کیا ہے؟ یورو. میں یورو گن رہا ہوں میں، یورو. تو ایسے ہی تومان یا مثلا سعودی عرب کی کیا ہے؟ ریال گن رہا ہوں میں مثلا. یا لیرا ایک ملک کی کرنسی کا نام ہے لیرا گن رہا ہوں میں مثلا. تو تومان ایرانی کرنسی ہے. واحد ہائی شمارش گنتی کے بعد انسانوں کی گنتی جب ہوتی ہے تو اس کے ساتھ کیا استعمال کرتے ہیں؟ نفر. در کلاس ما دواز نفر درس می خوانند. اب آپ یہ تھوڑی کہیں گے کہ در کلاس ما دواز عدد دانشجو درس می خوانند. نہ، دواز نفر درس می خوانند. ٹھیک ہے. انسانوں کی گنتی کے لیے نفر آتا ہے. سائم بطول، ایثار فاطمے، کنیز فاطمے. دقت بھی فرمائے دعوی غلام عباس. لیکن کوئی کام جو دفعہ کتنی دفعہ انجام پاتا ہے اس کے لیے بار اور دفعہ آتا ہے. بار اور دفعہ. مرتبہ بھی آتا ہے. میں 3 مرتبہ نماز پڑھتا ہوں، میں 3 مرتبہ نماز پڑھتا ہوں، میں 3 بار نماز پڑھتا ہوں. یہ کس لیے آتا ہے؟ کسی کام کے انجام دینے کی گنتی کے لیے یہ ورڈ استعمال ہوتا ہے. جیسے میں ہر روز 4 بار کلاس جاتا ہوں. ٹھیک ہے. من ہر روز سے بار غزامی، ماں ہر روز سے بار غزامی فریم، ماں ہر روز سے دفع غزامی فریم، ماں ہر روز سے مرتبہ غزامی فریم. تینوں ورڈ استعمال کر سکتے ہیں اور اتفاق سے اردو میں بھی یہی 3 ورڈ استعمال ہوتے ہیں کسی بھی کام کی گنتی کے لیے کہ جو کام انجام پایا ہے
یہ 3 ورڈ اردو میں بھی بولتے ہیں. میں 3 بار بازار گیا, میں 3 دفعہ بازار گیا, میں 3 مرتبہ بازار گیا. ہوتا ہے نہیں ہوتا ہے؟ بلے آغا. فارسی میں بھی بار, دفعے, مرتبے. لیکن کسی چیز کی جو گنتی ہوتی ہے, کیسی چیزیں, جیسے وسائل, جیسے گھڑی, میز, اینک وغیرہ, ان چیزوں کی گنتی کے لیے عدد استعمال ہوتا ہے. لفظ عدد یا تا, یا عدد کہہ دیجیے یا تا کہہ دیجیے, ایک ہی بات ہے. آپ نے سارا سے عدد بستنی میخواہد یا سارا ستا بستنی میخواہد. ستا یعنی سے عدد, ستا یعنی سے عدد, یا تو ستا کہہ لیجیے یا سے عدد کہہ لیجیے. ٹھیک ہے یا نہیں؟ تو یاد رکھنا, انسانوں کی کاؤنٹ کے لیے نفر ورڈ استعمال ہوتا ہے. کسی کام کے کتنے مرتبہ انجام پایا ہے, اس کے مرتبے کو بار, دفعہ, مرتبہ استعمال کرتے ہیں. اور چیزوں کی گنتی کے لیے عدد لفظ استعمال کرتے ہیں, عدد یا تا. گل ناز پوچے میں یہ در کشور ایران حدوداً 73 میلیون نفر زندگی میکنند. ایران کے شہر میں تقریباً در کشور ایران, ایران کنٹری میں, ایران کنٹری میں تقریباً 83 میلیون نفر زندگی 73 ملین لوگ رہتے ہیں. ایران کنٹری میں حدود 73 میلیون نفر زندگی میکنند, تقریباً 73 ملین لوگ رہتے ہیں. من و دوستم ہر روز ایک بار اتاقمان را تمیز و جارو میکنیم. میں اور میری دوست ہر روز ایک مرتبہ اپنے کمروں کو صاف کرتے ہیں, جھاڑو لگاتے ہیں. تمیز صاف اور جھاڑو لگا, تمیز صاف کرتے ہیں اور جھاڑو لگاتے ہیں. سما پوچے میں بله آقا. در خانه ما 2 عدد میز مطالعه و 3 ساعت دیواری است. در خانه ما, ہمارے گھر میں 2 عدد میز, 2 میز مطالعے میز, 2 بلے اسٹڈی میز, 2 عدد میز مطالعے, اسٹڈی میز و 7 اور 3 دیوار گھڑی ہیں, 2 دیوار گھڑی ہیں. فرمائیں. بله ما ہر روز 5 دفعه نماز میخوانیم. ہم ہر روز 5 مرتبہ نماز پڑھتے ہیں. چاہے 5 بار کہہ لیجیے, چاہے 5 دفعے, چاہے 5 مرتبے, ہم روزانہ 5 بار نماز پڑھتے ہیں. تحصیل پہنچے میں بله آقا. روز جمعه 5 نفره از دوستان نفره کہاں ہیں؟ بله آقا, نفر. روز جمعه 5 نفر از دوستان پدرم. جمعے کے روز 5 لوگ میرے بابا کے دوست. 5 نفر از دوستان پدرم, میرے پاپا کے دوستوں میں سے 5 لوگ. دوستان پدرم, میرے پاپا کے دوست. 5 نفر از دوستان پدرم, میرے پاپا کے دوستوں میں سے 5 لوگ جمعے کے دن ہمارے گھر آتے ہیں, آئیں گے. بخانہ ماں می آیا, ہمارے گھر آئیں گے. بھلے نور معصومے. ہاں آ گئی فیضان. جواد ہنگام مسافرت در چمدانش سے تا پیراہن یک عدد بروس و یک آئینے میں گزارت. جواد مسافرت کے وقت اپنی سوٹ کیس میں سفر کے وقت اپنی سوٹ کیس میں 3 عدد کپڑے, 3 شرٹ, 1 بروس, 1 برش اور ایک بروس اور 1 آئینہ رکھتا ہے. دیکھیے, من یکتا پیراہن دارم, ایک کے ساتھ تا نہیں لگتا ہے. تو آپ کہیں من یک پیراہن دارم, 2 تا, سے تا, 4 تا, اس کے بعد لگتا ہے. ٹھیک ہے. یا در کلاس میں بستو یک تا, یک, بستو یک, سیو یک, جس میں بھی ایک ہوگا اس کے ساتھ تا نہیں لگے گا. ٹھیک ہے. کبھی تو ہوں اور جی کر دیا کیجیے اللہ کے بندو. مہرش فاطمے, دیکھیے میں پہلے لکھوا چکا ہوں, پھر لکھوا دوں گا. انسانوں کی گنتی کے لیے نفر ورڈ آتا ہے, چیزوں کی گنتی کے لیے عدد یا تا. ٹھیک ہے. اور کون سا کام جو کئی مرتبہ انجام پاتا ہے اس کے لیے بار, مرتبے یا دفعے. کاپی کتاب میگزین, کاپی کتاب میگزین جیسی چیزوں کی گنتی کے لیے لفظ جلد استعمال ہوتا ہے.
जोड़े वाली चीजों के लिए जुफ्त इस्तेमाल होता है। पैकेट वाली चीजों के लिए बस्ते इस्तेमाल होता है। भले रूए मीज़ मन, मेरी मेज पर से जिल्द किताब। अब आप ये नहीं कह सकते रूए मीज़ मन से अदद किताब, से अदद किताब नहीं, से जिल्द किताब, ठीक है। अब आप ये बेदाराम इमरूज ये जुफ्त जुराब बराए मन बिखरात, ठीक है। आप ये नहीं कह सकते कि 2 अदद जुराब बिखरात, एक जुराब बराए मन बिखरात। मेरे पापा आज एक जोड़ा मोजे मेरे लिए खरीदेंगे। फर्जंदम ये बस्ते मिदाद रंगीदारत, मेरा बच्चा एक पैकेट कलर पेंसिल रखता है। बताइए किसने नहीं पढ़ा है अभी तक, पढ़िए। साइमे किसने नहीं पढ़ा है, पढ़िए। जी आगा मैंने नहीं पढ़ा। पढ़िए। नाम लिया था मैंने आगा गुलाम अब्बास, लेकिन आपने बोला नहीं उस वक्त। भले फरमाइए। दुख्तरम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुख्तरम फातिमे से जिल्द दफ्तर सदबर्ग मिखा। दुख्तरम फातिमे, मेरी बेटी फातिमा से जिल्द दफ्तर सदबर्ग जी 100 पेज वाली 3 जिल्द कॉपी। 300 पेज वाली नहीं, 3 कॉपियां से पेज वाली, 3 कॉपी से 100 पेज वाली 3 कॉपियां चाहती है। भले 100 पेज वाली 3 कॉपियां चाहती है। मुझे समझ में नहीं आया। मेरी बेटी फातिमा 7 बार यानी पेज 7 बार 100 पेज कॉपी होती है ना 100 पेज वाली। मेरी बेटी 100 पेज वाली 3 जिल्द कॉपी चाहती है। दरान बस्ते 10 जुफ्त जोराब मर्दाने वजूद दरत, उस पैकेट में 10 जुफ्त मर्दाना जुराब मौजूद हैं। शान सकीने कनीज फातिमे शुमा पे फरमाइश बदल शान सकीने पे पानी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पेदरम मास्कुरुशगा 2 बस्ते अदद, 2 बस्ते लूबिया मेरे पापा शौक से 2 पैकेट दाल, 2 पैकेट लोबिया और 1 थैला चावलों का। देखिए बोरी थैले वाली चीजों के लिए लफ्ज़ की से इस्तेमाल होता है। थैले वाली चीजों के लिए अब जुफ्त, जोड़े वाली चीजों के लिए जुफ्त होता है। अब अगर जोड़े की एक चीज मिस हो जाए तो लिंगे बचता है। जूता 1, इसमें का एक मोजा ही क्या है, लिंगे। और 10 मैंने लिखवा चुका हूं, जो 6 या 12 दर्जन वाली या 6 वाली या कोट पैंट, इसके लिए इस्तेमाल होता है 10। मन ये 10 को तो शलवार में खाम, मन ये 10 शिश्ताई काशुक में खाम, मन ये 10 संदली व मीज दाराम सेट, यानी एक तरह से है नहीं। अगर केले और मूंग उसके लिए भी यही इस्तेमाल होगा ना। भले ना मान, वो तो गिनती गिनेंगे। वो तो पहली बात तो ईरान में केले दर्जन से नहीं किलो से बिकते हैं। और जो इलेक्ट्रॉनिक चीजें होती हैं, कंप्यूटर, गाड़ी, ये लैपटॉप वगैरह, इसको दस्तगाह इस्तेमाल। मन ये दस्तगाह माशीन दाराम, मन ये दस्तगाह लैपटॉप दाराम, मन ये दस्तगाह कंप्यूटर दाराम। और सिंगल चीज के लिए ये दाने हैं, मन ये दाने सेब दाराम, मन हर रोज ये दाने इस्तेमाल में बोल देते ये दूने, मन ये दूने सीब में खुराम, ये दूने पहले। और जो शिप, हेलीकॉप्टर, कश्ती और ये हैं हवाई जहाज वगैरह, इसे कहते हैं फरवन, ये फरवन कश्ती दारा। बेफरमाई कनीज़े फातिमे पिदारा मस्कुरोशगा, मेरे पापा दुकान से शॉप से 2 बस्ते 2 थैली दाल, 2 थैली लोबिया, 1 थैला एक कट्टा चावल खरीदते हैं। इतरत सहरा शुमारी 4, जल्दी जल्दी कीजिए, टाइम तमाम हो गया। इस्मत फातिमे या निशात फातिमे
निशात भले आगा भले भी फरमाइए सर उताक मन चार जिल मजल्ले हस मेरे कमरे में चार मैगजीन है, 4 जिल्द मैगजीन है। चार जिल मैगजीन है। मन गाही ओनहरा मुतालिम कुनम मैं कभी कभी उनका मुताला कभी करती कभी हूँ। उनको स्टडी करती हूँ। भले मरियम मरियम भले आगा من امروز برای فرزندم یک جفت یک دمپایی جفت دمپایی وہ ایک جفت کفش زیبا میخرم میں آج اپنے بچے کے لیے ایک جوڑی خوبصورت چپل اور ایک جوڑی خوبصورت جوتے خریدوں گی بھلے سیدہ ارم بھلے میں فرمائیں پدرم از فروشگاه دو بستے نان ایک بستے نمک 5 عدد تخم مرغ 6 کلو میوے میخرم میرا بیٹا دکان سے 2 پیکٹ روٹی 1 پیکٹ نمک 5 عدد انڈے اور 3 کلو پھل خریدے گا متوجہ شدی دوستان یا نا ہمیں یہ شما دوستان متوجہ شدی دوستان وقت تمام شد بھلے دوستان دیکھیے چند اور اس کے لیے لفظ چند استعمال ہوتا ہے چند عدد اور عدد کی جگہ تا کریں تو چند شما چندتا کی چلے شما چندتا خودکارداری شما چند عدد داری چند نفر در کلاس شما ہستان چند بستے بھلے خودکار میخری چند جفت جراب میخری چند بار نماز میخوانی ٹھیک ہے لفظ چند کا استعمال ہوتا ہے سوال کے لیے ٹھیک ہے نہیں اس کا وقت تمام شروع وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین اللہم صلی انشاءاللہ دوستان موفق و مؤید باشید مراقب خودتان باشید و برای امتحان آماده باشید یک شنبه امتحان داری یک شنبه امتحان داری یک شنبه ما امتحان داری موفق و خدا نگهدار شما و صلی اللہ علی محمد و آلہ الطاہرین اللهم صل علی